حق موجود سنگت، سر ديسي داستان پهريون. مٺيس جھل مهار، ڪٺيس ڪاء م ڪرئو. مٺيس جھل مهار، ڪٺيس ڪاء م ڪرئو. مون نماڻيء جي نجھري، ڀيرو ڪج ڀتار. ساجن تونهان ڌار ڏٺم ڏينهن قيام جو. مٺيس جھل مار، ڪٺيس ڪاء م ڪرئو. آئون مٺجي پئي آن، مٺجي پئي آن. هڪڙو مئي، هڪڙو ويڻ آ سنڌيء ۾ آئون مٺيس معنيٰ ڏکايل، تڪليف ۾ اچي ويس. منهنجي بدقسمتي ٿي. ان کي چئبو آ مٺيس. مٺيس جھل مهار. آئون ختم ٿي وئي آن، پوري ٿي وئي آن يا پوري ٿي ويندس. جھل مهار معنيٰ اٺ روڪ، پنهل نه وڃ. ڪٺيس ڪاهه م ڪرهو. آئون ڪسجي وئي آهيان يا ڪسجي ويندس، ڪاهه م ڪرهو، اٺ نه ڪاهي. حالانڪه پنهل ته ان وقت نشي ۾ هو، پر اهو ويڻ پنهونء کي به چئي ٿي، پر ڏيرن کي چئي ٿي. مون نماڻيء جي نجهري ڀيرو ڪج ڀتار. اي پنهل، مون نماڻيء جي نجهري منهنجي اڱڻ اچ، منهنجي ديس ڀنڀور اچ. ساجن! توهان ڌار ڏٺم ڏينهن قيام جو. اي پرين، اي پنهل تون ناهين ته ڄڻ مون قيامت جو ڏينهن ڏٺو آ. تون ناهين ته جيڪو قيام ٻڌي اٿم ته قيام هيئن ٿيندي، جدائيء ۾ مون اهو قيام جو ڏينهن ڏٺو آ. مرشد چئي ٿو، ڏاگهن، ڏيرن، ڏونگرن، ٽنهي ڏنم ڏک، ڏاگهن، ڏيرن، ڏونگرن، ٽنهي ڏنم ڏک، سي سڀ ڀانئيم سک، هيڪاند ڪارڻ هوت جي. مون کي ٽن ڌرن ڏک ڏنا آهن، ڏاگهن معنيٰ اٺن ڏنا آهن، ڏيرن، پنهونء جي ڀائرن ڏنا آهن، ڏونگرن ۽ جبلن ڏنا آهن. ٽنهي ڏنم ڏک، اهي ٽئي منهنجا ڏک ڏيڻ وارا آهن. سي سڀ ڀانئيم سک، هيڪاند ڪارڻ هوت جي. پر اهي سڀ مون سک ڀانئيا، پنهونء سان هيڪاند معنيٰ ملڻ جي ڪري اهي مون کي سک لڳا. معنيٰ مان جڏهن پنهنجي منزل ڏي وڃان پئي ته اهي جيڪي ڏک آهن، اهي ڏک مون کي سک پيا لڳن. معنيٰ مون کي ڏک ٻه معنائون آهن ان جون. هڪ ته معنيٰ اهي جيڪي ڏاگهن، ڏيرن، ڏونگرن جا ڏک اهي مون کي پتي تي ئي ڪونه پيا، مون کي لڳا ئي ڪونه ته ڪي ڏک آهن، ڇو ته منهنجو عشق انهن کان وڏو هو. مون کي ڏک نظر ڪونه پيا اچن. هڪڙي ڳالهه اها، اها وڏي ڳالهه آهي جنهن ۾ عشق جي اڳيان ڪو ڏک نظر ئي ڪونه اچي. سهڻيء ۾ به ائين ٿيو ۽ ٻي ٻي معنيٰ اها آهي ته هي جيڪي ڏک آهن نه انهي ڏک وچ تي ضرور هڪڙيون هڪڙا مائل اسٽون آهن هڪڙيون منزلون آهن انهن کي پار ڪرڻ کان پوء ئي ماڻهو سک ڏي يا شانتيء ڏي يا وصال جو جيڪو قرار آهي اهو انهن کان پوء وٺندو آهي اهي ٻئي معنائون مون کي سجهن ٿيون مرشد چئي ٿو ويا ورائي جيڏيون مون ڏکيء کي ڏک ويا ورائي جيڏيون، مون ڏکيء کي ڏک، ويٺي ساريان سک، هيڪانديء هئام جي. اي سرتيون، مون کي ڏک ورائي ويٺا آهن. ڏکن جي حالت ۾ مان ياد ٿي ڪيان، جڏهن پنهل مون سان ڀنڀور ۾ هيڪاند هو، گڏ هيو، اهي سک مون کي هاڻي ياد ٿا پون. مرشد چئي ٿو، ڏاگهن، ڏيرن، ڏونگرن، ڏکن آئون ڏڌي، پڇان پير پنهونء جو، وجهان وک وڌي. لکي آئون لڌي، نه ته پٽن ڪير پنڌ ڪري. ڏاگهن، ڏيرن، ڏونگرن، ڏکن آئون ڏڌي. انهن ٽنهي جي ڏکن مون کي ڏڌي وڌو آ، معنيٰ رجهائي وڌو آ. پڇان پير پنهونء جو، وجهان وک وڌي. ۽ انهن ڏکن مان آئون پنهل جو پير ٿي پڇان، پانڌي پڇان ٿي ۽ تڪڙي وک ٿي هلان. اڳتي ٿي هلان ته منزل ماڻي اٿم. لکين آئون لڌي، نه ته پٽن ڪير پنڌ ڪري. اهو منهنجي نصيب ۾ هو، تڏهن مون رلي ها، نه ته پٽن مان ڇو وڃان ها. منهنجو ڇا هو، پر منهنجي لکيء ۾ ائين هو، انهيء ڪري اهي پنڌ مون کي ڪرڻا پيا آهن. مرشد چئي ٿو، ڏاگها ڪيم ڏرو، آنجو آرياڻي اڳي ٿيو. ڏاگها ڪيم ڏرو، آنجو آرياڻي اڳي ٿيو، موڙي مڃر ٽاريون، چانگا ٿا چرو. آنتان حرف هرو، مورائين معاف ٿيو. ڏاگها ڪيم ڏرو، ڏرو نه، آنجو آرياڻي اڳي ٿيو. تهان جو تهان جي اڳيان آرياڻي آ، تهان روئو ڇو ٿا، دانهون ڇو ٿا ڪيو. ڏاگها ڪيم ڏرو، آنجو آرياڻي اڳي ٿيو. هڪڙي معنيٰ اها آهي ته تهان جو آرياڻي اڃا پري آ، انهيء ڪري اوڏي هلو. ٻي معنيٰ اها آهي ته آنجو آرياڻي اڳي ٿيو، معنيٰ تهان جي اڳ ۾ آرياڻي آ، انهيء ڪري پنڌ ڪيو. موڙي مڃر ٽاريون چانگا ٿا چرو، مڃرن کي موڙي ۽ چڪ سان چرو ٿا جيئن اٺ ائين پر هي ڪنڌ مٿي ڪري ان کي ٽار کي ويجهو ڪري پوء کائيندو پيو آ. آن تان حرف هرو مورائين معاف ٿيو. تان تي ڪو به حرف ناهي، تان تي ڪا به ميار ڪانهي. تان پنهونء جي سڳر جا ڏاگها آهيو، تان تي ڪا منهنجي ميار ڪانهي. مرشد چئي ٿو، اڱڻ مٿي اوپرا، جڏهن ڏاگها ڏٺئي ڏينهن. هاڻي سسئيء کي به ٿو لطيف چئي. اڱڻ مٿي اوپرا، جڏهن ڏاگها ڏٺئي ڏينهن، وٺي سرڪ سسئي، ڪن رسالن ۾ پڙهڻي آ، وٺي سڙڪ سسئي، ويهه وهاڻيء سينء، چوٽيء سين چانگن کي، جڙ جنجيرن جيئن، ته هوت تنهنجو هيئن پنهون نه نيائون پاڻ سين. او ائين به هڪڙي ٻي ميارن فقيراڻي تي آ ته لڳي واليانون نيند نهين آندي، تيري ڪيوين نهين اک لڳ گئي. عاشق تي ميار آ، محبوب تي ڪونهي جيڪو ڇڏي ويس. ان کي ڪنهن ڪجهه نه چيو ته تون ڪيئن وئين هليو ۽ پوء نه نه ميار رڳو عاشق تي آ. سڀني جي ڳالهه جو مرڪز عاشق آ، سسئي آ، پنهون ڪونهي. پنهونء کي ڪو ڪونه ٿو چئي ته تو ڇو ائين ڪيو. اهو مرشد جو هڪڙو بيت آ نه ته هنن تان لڄ لوئي هن جو هلڻ هوت ڏي. هنن جي ڳالهه ئي نه ڪيو، هنن ته لڄ لوئي نه، پنهونء نه، ڏيرن، هن جو هل. سڀ ڪو معيار ۽ دلاسو ۽ معنيٰ جنهن کي چئبو آهي ته ڏک ۽ صلاح سسئيء کي ٿو شاعر ڏئي، لطيف به ڏئي ٿو. هو ان جي ڳالهه ڪونه ٿا ڪن جيڪو ڇڏي ويو. محبوب ته محبوب آهي پر پوء انهيء معيار کان پوء ئي ته هن تاج پاتو ته مان پنهون پاڻ آهيان. انهيء ڪري اڱڻ مٿي اوپرا جڏهن ڏاگها ڏٺئي ڏينهن ڏينهن اهو جڏهن خبر پئي ته اٺ اوپرا آهن، ڏير آيا آهن ۽ هي اوپرا آهن، پوء ڇا، وٺي سرڪ سسئي ويهه ويهاڻي سين. پوء تون اها واٽ جيڪا آهي جتان اٺ ويندا ان سرڪ سان ويهاڻي اها جيڪا ويهاڻيء سسئي ويهاڻيء سين سوير ئي تو اهو اها جڳهه اهو سڙڪ اهو رستو نه ورتو. هتي لفظ آهي سرڪ، سرڪ جي معنيٰ به سڙڪ آهي، سڙڪ معنيٰ رستو. چوٽيء سين چانگن کي جڙ جنجيرن جيئن، انهن زنجيرن سان نه جڙين ها، چوٽيء سان تون اٺن کي ٻڌين ها، جي وڃن ها ته توکي وٺيو وڃن ها يا تون اٿين ها، وڃڻ ڪونه ڏين ها، ته هوت تنهنجو هيئن پنهون نه نيائون پاڻ سين، ته ائين تنهنجو محبوب پنهل کي کڻي ڪونه وڃن ها. چئي ٿو اڱڻ مٿي اوپرا، جڏهن ڏاگها ڏينهن ڏٺاء، ڪنجيون جي ڪرفن جون، ڪنهن جنهن لل لڪاء. وٺي پاند پنهونء جو ويهي رات وهاء، ته سڀاڻي سندي آء ٿئي ساروڻي سسئي. اڱڻ مٿي اوپرا جڏهن ڏاگها ڏينهن ڏٺا آء، جڏهن ڏٺ ڏٺئي ته اوپرا اٺن ڪنجون جي ڪرپن جون ڪنهن جنهن لل لڪاء. ته ڪنهن لل ۾ اهي ڪنجون جي ڪرپن جون اهي ڪنهن لل ۾ لڪائين ها معنيٰ ڪنهن حيلي سان ڪنهن طريقي سان سمجهه سان لڪائي ڇڏين ها. ۽ وٺي پاند پنهونء جو ويهي رات ويا ۽ پنهونء جو پاند وٺي پنهونء جي پاسي ۾ ٿي ويهي رات گذاريان ننڊ نه ڪريان وٺي پاند پنهونء جو ويهي رات ويا تون پنهونء جو ڪو پاسو پاسو پنهون جتي ويٺو آهي يا پنهون جتي ستو پيو آهي ان جي پاسي ۾ ويهي هي تون رات گذاريان ته صبحاڻي سنديا آهي ته تنهنجو جيڪو صبح آهي يا جنهن جيڪو تنهنجو صبح ماتم وارو آهي اهو ٿئي ساروڻي سسئي ته پوء انهي ۾ تون جو اهو صبح ائين ڏکن وارو ڪونه هجين ها. معنيٰ توکي صبح جو صبحاڻي ته صبحاڻي سندياء ٿئي ساروڻي ته توکي خبر پئجي وڃي ها، سجاڳي ٿي وڃي ها ته هو ڪيڏي ٿا وڃن. مرجي ٿو اڱڻ مٿي اوپرا جڏهن ڏٺئي اٺ. اڱڻ مٿي اوپرا جڏهن ڏٺئي اٺ. ڏانئي نه ڏاگهن کي اوڳي ساڻ اڳٺ، ته هوند نه تنهنجي هٺ، سور پرايا سسئي. ڪٿي ڪن ڪن رسالن ۾ سور پرايا سسئي آ، پر سور پرايا سسئي سولو ٿو لڳي. اڱڻ مٿي اوپرا ڏٺئي ته اٺ اوپرا آهن. ڏانئي نه، ڏانئي نه، ڏاگهن کي اوڳي ساڻ اڳٺ. پوء تو انهن هاڻي اڳٺ سان اٺ ڪونه ٻڌبو آهي پر مرشد ڪيڏو اسان جو ان کي ميار ٿو ڏئي تنهنجو عشق هو نه اڳٺ سان اٺن کي ٻڌين ها. هاڻي اڳٺ سان اٺ ڪيئن ٻڌبا پر ان جي معنيٰ اها آهي تون اهڙو ڪجهه جيڪو وڻئي ها سو ڪرين ها. او جڏهن ماڻهوء کي خوف هوندو آهي نه ته منهنجو محبوب وٺي ويندا پوء عاشق جي بي حالي مرشد لطيف جي واتئون آهي. اهو ان جملي تي سوچون ٿا، ڏانئين نه ڏاگهن کي، اوڳي ساڻ اڳٺ، اي موڳي تون اڳٺ سان اٺن کي نه ٻڌ، اڳٺ سان اٺ ڪيئن ٻڌجي ها، پر اهڙو ڪم ڪرين ها جو تون ڄڻ معنيٰ جيڪو وڻئي ها سو ڪرين ها، ڪو اهڙو نشان ڪرين ها جو تون ڇڏين نه ها اٺ کي ته هوند نه تنهنجي هٺ سور پرايا سسئي ته تنهنجي ان نصيب هٺ يا تنهنجي ان ضد يا تنهنجي ان ڳالهه سور نه پرايا هجن ها. اڱڻ مٿي اوپرا ڏٺئي جڏهن توڏا، ونگيئي نه وارن سين تن گورن جا گوڏا. ته لڪن جا لوڏا، هوند نه سلئي سسئي، هوند نه سٺئي سسئي. اڱڻ مٿي اوپرا، جڏهن ڏٺئي توڏا، ڏٺئي جڏهن ته اوپرا اٺ آيا آهن، ونگي نه وارن جي تن گورن جا گوڏا. اهي جيڪي اٺن جا ٻچا آهن، انهن جي گوڏن کي وارن سان ٻڌي نه پئي ڇڏي جو اهي ٻڌل هجن ها ته انهن کي ڇڏي اٺ نه وڃن ها. ته لڪن جا لوڏا، هوند نه سٺئي سسئي. ته جيڪڏهن ائين ڪرين ها ته پوء لڪن جا لوڏا ڪونه سهين ها. مرشد چئي ٿو، ڏاگهئون ڏيرن جي آندا ٻڙد ڀنڀور ۾. ڏاگهئون ڏيرن جي آندا ٻڙد ڀنڀور ۾. هڻي چيلهه چراڪيا وهه پٽي وهوڙن. کريء کڙڪو ان جو، هوند ستي سو سڀن. ڏاندن ساٿ سيد چي پياديون پهچن. جن جو پير نه لڳي پٽين، تن آيم ساڻ اٺن. گنگن ۽ جنگن مڌ اسونهين ميڙين. مرشد ڏاگهن ڏاگهن ڏاگهئون ڏيرن جي آندا ٻڙد ڀنڀور ۾. ڏاگهئون ڏيرن ڏاگهن مئون ڏاگهن مئون جيڪي ڏيرن هي آندا آهن ڀنڀور ۾ اٺ ڏاگهئون ڏاگهن جي بدران اٺن جي بدلي ڏاگهئون ڏيرن جي آندا ٻڙد ٻڙد معنيٰ ڏاند چيل ڀنڀور ۾ هڻي چيل چراڪيا وهه پٽي ووڙن هڻي چيل چراڪيا چيل چراڪيا وهه کرن سان کوٽائي ڪري زورائتا کر هڻي. هڻي چيلهه چراڪيا وهه پٽي، وهه پٽي معنيٰ مٽي، ووڙن، هاڻي ووڙو هونء ته چئبو آ ڳئونء جي ڦر کي ووڙو، پر هتي انهن اٺن جو مثال ووڙو آ. کريء کڙڪو ان جو، هوند ستي سو سڀن. شايد انهن جو کرڪو سڀ سڻن ها. ڏاندن ساٿ سيد چي پياديون پهچن. ڏاندن سان گڏ پياديون پهچن ها، جن جو پير نه لڳي پٽين تن آيم ساڻ اٺن. مرشد چئي ٿو جيڪڏهن هڪڙي معنيٰ جيڪا مون کي سمجهه ۾ آئي ڏاگهون ڏيرن جي آندا ٻڙد ڀنڀورن جيڪڏهن اٺ نه آڻن ها ۽ وهوڙا آڻن ها ته جيئن اٺ پير کرڙي پيو ته آواز ڪونه پيو اچي پير هن جو جيڪو هيو پنهنجو ٿاڦو نرم اهو نرم جو مٽيء سان لڳي پيو ته خبر ڪونه پئي پئي، پر جيڪڏهن ڏاند اچي ها ۽ اهي کرڙن ها ته ان جي کرڪن سان آواز اچي ها. جن جو پير نه لڳي پٽيء تن آيم ساڻ اٺن. پر اهڙن سان منهنجو واسطو اٺن سان پيو آهي، جنهن جو پير پٽيء ئي ڪونه ٿو لڳي. هڪڙو ته انهن جو پير ڪونه ٿو ملي، ٻيو هنن جو پير نرم هجڻ جي ڪري جيڪي هنن هلڻ جا وارا ڪيا نه ته هلڻ جو آواز ڪونه آيو، نه ڪا مون کي خبر پئي ۽ نه ڪو جنهن مهل هنن رات جو پير کرڙيندا آهن نه، اهو به آواز ڪونه آيو. گنگن ۽ جنگن منڌ اسونهين ميڙي. گنگن سان ۽ جنگن سان هن اسونهين مد کي ڌڻي ميڙ منهنجو وس ڪونهي.